أرست زينام قدامي منستر أبي أحمد قدامي تم بيزناش تاياتشون أب أجارون بشاشان أبزولو سرعة المعات عودة الساليتوم بعال ملوت زمن بهرات دراشي كسمي ماشولين موسيون أب زوبا غاردولا كتما جيدولي بدمو كنتاتنا تخبري ركب كاب زينات ياب ديمقراطية ريبابليك كونغو مسحيلتات عقاب سلام زغلغلو زنبرو 13 وتادرات مس عطو بجل ام 23 بستفادر ግጭት ተቃቲሎም سلام طعنا بلي زخوركم تملكتنا كما يتعلو لك ساعات شعات خوين ساعات رالو زيناتات حزنا متينا لنا زيناتات اندامراكم ساخم صنح انا ابراهيم فسام فلما بحصر زيناتات كجمر قدامي منستر ابي احمدن قدماويت امبيت زناش تاياچون اب اغارون بشاشان ابزولو سرحات لمعات عودت اساليطوم كامغوتوم عودت استغبرلهم سرحات لمعات مغدي لمعات قوصلي قممشهن طابياتات فلسن يركبوم بتوساخي بتمرتي سرعة المعات كوريدر أجارون مصمقي زيت أفوكادون أبتعودات سترأيو كم زخونو كاب بيت صحفات قدما منستر زرخبنا حبريتا ردم تبلكتنا قدما منستر أبي أحمد أب أجارون بشاشان زغورو عودت بمثل تقاتلنا الملس
زيننا حزون يقتل تملكتي إيكونومي إثيوبيا بتخطاتالي لعلم عبالة كم زمزقبم منستر بلان اللمعاتن دكتور فتصوم آسف فاقليتان تن منستر حقراو سرعة ريفورمن استرخوا تيتاتنا ملكتن أب زهبو مبرهي لبدا كوفيد 19 صعونتو كلمة ولوتن صقامات ساتان بمصوارة إيكونومي أبز حلف حمشت عماوتي بمأخلاي شوعات نتبكلت ميتاو عبيت ممزقاوين قليسان زي تمزقبة معبالة إثيوبيا أب عالم بتخطاتالي لعول عبيت مش زمزقبة حقرات معرة نكتسلف كم زقبة راون تزاريبا بمسارة زي كاب مبرا أفريكا قداميتي كاب حقرات تحت الصحراء سالسيتي كاب أفريكا حمشيتي جزوف إيكونومي مهناز كم زتخالونا برهن منقستي أتاخا خباؤتوت كاب مقلوات بتوساخي زي تخزن عدان منكايم أبز حلف حمشت عماوتي 10 بليون دولار عدا كم زملس حبيران قدمي لوطي صعونتو عدا وصائي 39.7 ميتاوي قطبا منبارو بمزخخار حزقنا ناب 13.7 ميتاوي مرادو مزرابن قلقالو زينا إثيوبيا صبصيبو لهم هاجروا لو تسعبوا أب عودي فتحي مسرتاو زبال لو تات مكياد بزحات عوتات ممزقابهم منستر فتحي ويزرو حنا أرأس اللاسي قليسان تن منستر رابطوم ناي لو تعمتات أو عود فتحي استقايدو تقبرات زيت أمتا مبرهيبا هاجروا لو تسعبوا استقبر بمحياش حقي أب إثيوبيان مخبار سواو مسلن متنخار هنسات تكالات ديمقراسن مسرت زنبرو كم زخون تزاريبا زلوم أب مبرهيان منستر فتحي حقا منقستن حقا منقستاو سرعاتن مخبارن نكخبر مقبارن معصال العلنات حقي كمون بيراو ربحا منقستن هزبن مخبار بزبل زتواوك اندي حلفنتات يواطع الليلان نابنت أب حقي صارك قبر رعدي مسرتاو محياش كمزيتا قبرم تكالات سيفيل محبر السب زم حادر حقي مراقب تحفاش بممحاش عوس رحتي كم ستصرحوا حابيرن لمعات كوربوريشن باركتات اندستري أب زم حدرن فولي زوا نصا قطبا نقدي دريداوام أبز حلفو شدش توارح ناب وطاي كابستلاخو مرتات لعلي 55 مليون دولار كركب مقالو تقليصم اتي كوربوريشن ابتي استزازم فرقي بجت عمت لعلي 72 مليون دولار واغا زلو مهرتات ناب وطاي الملاخ تليمو كم زنبرون تحبيرهم كابتلمو دما 73 ميتاوي كعوت مقالو زغلص تي كوربوريشن فولي زوا بولي لمي حواسان ادامان ناب وطاي زلاخو مهرتات زلعله درجه زحازو مقالو مفليتهم بحفشا كاب استلاخو مرتات الباساتن چرقا مرقن زلعله بصحيت زحازه كوينم نلعل 24 شح وغنات عدل سراح مفتارون تغليصلهم كوربوريشن سرعة حرشة إثيوبيا نزمن مهرتي كتشحن 10 شمونتن زوعل زمناو دوقعي كاب وصاي انامصاي ركب كابتي كوربوريشن استرخوا حبريتا كم زملاختو كسابلومي 10 شمونت طري كتشحن 10 عام تمرت بدمر لعلي 4.2 مليون كنتال زمناو دوقعي اب ودب جبتي اتيلوم كاب وشتي اب ودب زبصح دماتي كبابي 3.4 مليون كنتال ناوشت عدي بمتاو بمحبرات حبرت سراح أبيلو يكافل مهلاو تحبيرو لهم كابزي بتوساقي كاب 4 طري كساب 4 لكاتيت كتشحن 10 عام تمرت أب زلو معالتتات بحمش تمراقب العلي 2.7 مليون كنتال توساقي زمناو الدقعي أب ودب جبتي كم زبصح تسويتي كبارم بعال ملوت زمن بيرات ديراشي كوسمي ماشولين موسيون أب زوبا
ጋርዱላ ከተማ ጊዶሌ ብድሙቕ ኩነታት እናተኸብረ ይርከብ። ኣብቲ በዓል ርእሰ ምሕዳር ክልል ደቡብ ኢትዮጵያ ጥላሁን ከበደ ሓዊሱ ላዕለዎት ሓለፍቲ ስራሕ መንግስቲ ተረኺቦም ኣለዉ። ካብ 4 ብሄራት ዝተውፃፁ ጉጅለ ሙዚቃ ፊላ ንመለወጢ ዘመን ኸይሶት ህርባ ሙዚቃዊ ትርኢት ኣቕሪቦም ኣለዉ። ኣብ ዙርያ ከተማ ጊዶሌ ዝርከቡ ብሄረሰባት ዲራሼ፣ ኩስሜ፣ ማሾሌን ሞስየን ድራይታት፣ ሞስቻቻ፣ ኩስሚኛን ማሾልኛን ተባሂሎም ዝፍለጡ ቋንቋታት ኣለዎም። ኣብ ክልል ትግራይ ኣብ ውሽጢ ፍርቂ በጀት ዓመት ልዕሊ 10,000 ዝኾኑ ዑደተኛታት ሃገራት ወፃኢ ንስፍራታት ቱሪዝም ምጉብናዮም ቢሮ ቱሪዝምን ባህልን ጊዜያዊ ምሕዳርቲ ክልል ኣፍሊጡሎም። እቲ ቢሮ ማሕበረሰብ ተኮር ልምዓት ቱሪዝም ኣብ ኩሎም ስፍራታት ቱሪዝም እቲ ክልል ተበጻሒ ንምግባር እናሰርሐ ምዃኑ ገሊጹ። ዳይሬክተር ምደባ ደረጃን ምርግጋጽ ብቕዓትን እቲ ቢሮ ኣይተ የማነ ገድሉ ከም ዝገለጽዎም ምንቅስቃስ ልምዓት ቱሪዝም ክልል ትግራይ ደገፍን ክትትልን ሰብ ብፅሒት ኣካላት መንግስቲ ፌደራል ኣይተፈለዮን ኢሎም። በዚ እውን በዝሒ ዑደተኛታትን ፍልፍል እቶትን ንክውስኽ ብዝተኻየደ ተግባር ጭቡጥ ውፅኢት ተረኺቡ ክብሉ ኣፍሊጦም። ተመልከቲ ሕዚ ድማ ብዝርዝር ዝሓዝናዮ ዜና ኢና ክንከብል። ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ኣብ ፕሮጀክት መኣዲ ንትውልዲ ጅማን ኣብ ሕድሳት ቤተ መንግስቲ ኣብ ጅማ ኣባ ጅፋርን ዑደት ኣሳሊጦም ኣሎም። ፀብጻብ ብሩክታዊት ኣስራት እዩ። ሙሉ ብርሃን ግርማይ ድማ ከም ስዕብ ክተቕርቦ እያ። ቀዳማይ ሚኒስተር ዶክተር ኣብይ ኣሕመድ ኣብ ፕሮጀክት መኣድን ትውልዲ ጅማን ህንፀት ቤተ መንግስቲ ኣባ ጅፋር ዑደት ኣሳሊጦም ኢትዮጵያ ወናነት ሃፍቲ ተፈጥሮ ምዃና ዝሓበሩ እቶም ቀዳማይ ሚኒስተር ነዚ ሃፍቲ ብኣግባቡ ናብ ረብሓ ንምቕያር ነዊሕ እዋን ከም ዝወሰደ ሓቢሮም ነዚ ከም ምክንያት እውን ሓሳብ ብእኹል ብርኪ ናብ ተግባር ምቕያር ብዘይ ምኽኣሉ ምዃኑ ኣልዒሎም እዮም። በተደጋጋሚ እንደምናገረው ኢትዮጵያ بتدقاقام كم زغلصكو ኢትዮጵያ بهافت ተፈጥሮ ዝተዓደለት ሃገር እያ ኩሎም ሃፍትታት ተፈጥሮ ተዝስርሓሎም ዓለም ከደንቁ ዝኽእሉ ሃፍትታት እዮም እቲ ዋና ፀገም ሓሳብ እዩ ዓቕሚ ሃገር ኣብ ግምት ዘእተወ ስለዘይነበረ ዓቕሚ ክኾነና ኣይከኣለን ድሕሪ ለውጢ ሃፍቲ ሃገር ብምጥቃም ኢትዮጵያ ትደምቀሎም ኩነታት እናተፈጠሩ ምምፃሙን ሓቢሮም እዮም የመጀመሪያው የኢትዮጵያን ተፈጥሮ ፈለማ ተፈጥሮ ኢትዮጵያ ጸጋ ኢትዮጵያ መፍላጥዩ ካልኣይ ከዓ ኣብ ባህሊ ኢትዮጵያ ዘለው ከም ዕቁብ እድር ኣብ እዋን ፀገም ኮነ ኣብ እዋን ሓጎስ እንካፈሎም ባህልታት እዮም እዞም ባህልታት ተፈጥሮ ዝሃበና ጸጋ ውጪና ንኽንጥቀም ይኽእሉና እዮም መበል ሳልሳይ ከዓ ሃልወት እዩ ቴክኖሎጂ ምጥቃም ዝበሉ ሓሳባት እዮም ስራሕቲ ልምዓት ኮሪደር ጅማ ብዓወት ክዛዘማ ምግባር ህዝቢ ጅማ ዝለዓለ እጃም ከም ዝነበሩውን ቀዳማይ ሚኒስተር ዶክተር ኣብይ ኣሕመድ ሓቢሮም እዮም ጅማ ላይ ዩኒክ ነገር ያየሁት ፎሎወርሺፕ ነው ኣብ ጅማ ዝተፈለየ ነገር ዝረኣኹ እንታይ እዩ ማሕበረሰብ ከባቢ ጅማ ሕልምታት ጋድ ክኾኑ ኣብ ምግባር ሓሳብ ናብ ተግባር ቅየራ ምግባር ንመላእ ህዝቢ ኢትዮጵያ ትምህርቲ ዝህብ መልክዕ ኣብ ጎኒ እቲ ፕሮጀክት ኮይኖም ብፅሒቶም እናተዋፁ ፀኒሖም እዮም ሓሳብ ደጋፊ ይደልዩ ብዘይ ሓገዝ ዝተጀመረ ስራሕ ጠጠው ይብል እዩ ወይ ድማ ይፈርስ እዩ ኣብ ጅማ ልዕሊ 15,000 ኣባይቲ ተፈሪሶም እዮም ግን ድማ ህዝቢ ጅማ ካሕሳይ ሓተተን ኣብ ካልእ ቦታ ክሕሰቡን ክትግበሩ ዘይኽእሉ ነገራት ህዝቢ ጅማ ብቕንዕና እዚ ስራሕ ናብ ተግባር ንኽቅየር ዝለዓለ እጃም ኣበርኪቱ እዩ ጽባቐ ከተማ ብቐሊሉ ከም ዘይምጽእ ዘልዓሉ እቶም ቀዳማይ ሚኒስተር መሰል ስራሕቲ ልምዓት ቀጻልነት ብዘለዎ መንገዲ ከም ዝሳለጡ እውን ኣልዕሎም እዮም እኔ ከማንም ሰው ጋር ልወራረድ እችላለሁ ኣነ ክወራረድየ ምስ ዝብል ዝኾነ ኣካል ክወራረድ ይኽእል እየ ብዛዕባ እዚ ፕሮጀክት ድሕሪ ሓደ ዓመት እዚ ፕሮጀክት እንትዛዘም ኣብዚ ከባቢ እዚ ንሪኦ ጽባቐ ብቐሊሉ ኣብ ካልእ ከባቢ ኣይንሪእን ምክንያቱ ንግሆ እንትወግሕ ፀሓይ ትወፅእ ከላ ትረአያ ምሸት ከዓ ፀሓይ ትዓርብ ከላ ብድምቀት ትረአያ ከምዚ ዓይነት ጽባቐ ብቐሊሉ ኣይመፅን ኣብ ቀጻሊ እውን ብምትሕባር ብምስራሕ ዝበለጸ ልምዓትን ብልጽግና ንርኣይ ክብሉ ቀዳማይ ሚኒስተር ዶክተር ኣብይ ኣሕመድ መልእኽቶም ኣመሓላሊፎም እዮም ኣብ መወዳእታ ናብ ዜና ወፃኢ ክሰግር
ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ምስ ሓይልታት ዓቃብ ሰላም ዘገልግሉ ዝነበሩ 13 ወታደራት ምስ ዕጡቕ ጉጅለ M23 ብዝተፈጥረ ግጭት ተቃቲሎም ሰራዊት ደቡብ ኣፍሪቃ 9 ካብ ወታደራቱ ምብራቃዊ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣብ ትርከብ ከተማ ጎማ ንዝነበረ ገስጓስ ቶም ዕጡቃት ንምዕጋት ኣብ ዝሕግዘሉ ዝነበሩ እዋን ክሞቱን ከለውም 3 ዜጋታት ማልን ሓደ ኡራጋውን እውን ከም ዝተቃትሉ ተገሊጹ ዘሎ ፕሬዚዳንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን እቲ ግጭት ከብቅዕ ጻውዒት ኣብ ዝገብሩ ዘሎ እዋን ምስ መራሕቲ ሃገራት ዲአር ኮንጎን ሩዋንዳን ከም ዝተዘራረበ ገሊጾም እዚ ኣዕናዊ ጎንፂ ዝምልከት ጽባሕ ሶኒ ክካየድ መደብ ወፂሉ ዝነበረ ኣኼባ ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት ብሰንኪቲ እናገደደ ዝኸይድ ዘሎ ግጭት ናብ ሎሚ ሰንበት ክስሓብ ተገይሩሎም ጉጅለ M23 ምፍሳስ ደም ንኸይፍጠር ኣብ ጎማ ዝርከብ ሰራዊት ኮንጎ ኢዱ ንክብ እውን ጻውዒት ተቕሪብሎም ተመልከቲ ማድ ዜና ቅድሚ ምዛምና ቀንዲ ዜናታት ዝዕለቴ ከላልየኩም ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድን ቀዳማዊት እመቤት ዝናሽ ታያቸውን ኣብ ኣጋሮን በሻሻን ኣብ ዘሎ ስርዓት ልምዓት ዑደት ኣሳሊጦም በዓል መለወጥ ዘመን ብሔራት ዲራሼ ኩስሜ ማሾሌን ሞሲዮን ኣብ ዞባ ጋርዱላ ከተማ ጊዶሌ ብድሙቕ ኩነታት እናተኸብረ ይርከብ ካብ ዜና ወፃኢ ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ምስ ሓይልታት ዓቃብ ሰላም ዘገልግሉ ዝነበሩ 13 ወታደራት ምስ ዕጡቕ ጉጅለ M23 ብዝተፈጥረ ግጭት ተቐቲሎም ባርከስ ተመልከትና ዜናታትና በዚ ዛዚምና ስለምክታልኩም ኣዝና ነመስግን ሰላም